سلام نايبيلي ميديا بيتساب كمي عليكم لومي كا بحدشين كالق فيلم تمليسنا لنا لومي بحنساب كن ريوز مرتنا فيلم كلتا شحن عسا شدوشن سسرحة نمريت زقربة أبارتمنت 407 لب زنت الفيلم إنا خنكتاتل فتوه تسفاي جبر فيلمو خجمر كلو حانتي إيزابيل تبهلت من إسي قوالك المحجي زقات أما نعمت جبن إيو حدا بحدا حبريتا عندها بتك كن رينا مسأ بزحات دق أنستيو كم تعمتان بتعمي بزحات أودات إندا تغيروا إندا متو بتعمي زتصل تجوار كم زجبرون حدا بحدا تنجر ترئيتو كرمي كرم معلتات إيو لتكونتات كما إيلو كم استفدت أما كرئينا يجمر إيزابيل كابدك أسام استسأت مارك نابسته بهاله بعالبيتات خيدمو سلام من دابلتو لومي كرسي مسرح ناتو ترى خمس خونه إندانا جربتو يتصاوتو نبرو أمونغو ودوم أوليفيا يمتصمو بتعمي كم تأمين كرسي كبل كم زدلين ينقرم أديو كاتسي أنا بتصالون تخيدمو كرسي تدالي يتأنحا مارك أقدم أبيلو تسيو أدالي ونيرو إيزابيل ناي سبورت أسرت أنيت إيانيرا سرحان مسرح نافتي سبورت تسرح اللبوتات خيد ناب عميلا ماريات خيدمو كتم حيشو زلوا حدا نجرات تنجرا ناي مسح ساعات مس أخلا خا إيزابيل مسحقت بلا ناب حدا بيت مقبي تخيد هندبت حدا سب ناباي متزمو حدا ناي سئلو وددر سلازلو نابقو كتساتفلو يحاتا نساقن فقادنيا ينبرتن أبز غزيزي اتسب ناب حلافيو بيتر يتأمتمو بعلو متسيو كزراربا انت زي كويلو إذا قوال نغاز كم زخونتن كم دي تقبولان ينقرو بيتر كان أبا قريبو كزراربا جمره قلنا إلزابيل مرقت يحجون هاي تغيرن ولا قابزو حنت لمنا فتسي ما تقبلوا فقادنيا ينبرتن أمور داتا حسب انت غيرا خدولة لوك تليفوني قد فلا إيزابيل بزوح دحرم حسابن نبع البيتا مسمهرتون كا فقادنيا خمزخونه ينقرا بيتر هيواز نبرا أب كارد زلونا يجزا قطري بمكتتال ناب حدا فلاسو تخيد بيتر كا أب دقوت يقبلا إيزابيل اتخبابي كم زي فتوتون سلام كم زخلقان مس نجرتو بيتر حلافيون كم زعززو من نسألي بطعمي أدلي خمزخونن ينقرا بحسابو تسمع عمو نابلي في تياتو كلاوي مستبها المسارحتهم كآية اللاليوا إلزابيت نفتنا حدا سئلي سئلوامو نلومي نليلا سلازمتت بزي ودو سلازمتت بيتر بطعمي مسكنا كالق زي يقوطرا إيزابيل أبتناي سبورت بوتا آخلا ناي تليفون حدا مال اختي متع اتناي سئلي وددر مساغم سعاوتت إيو زنقر نيرو مشت كاب سراح مسعاتوت نبع البيتا كله تنقرو مس نقرتو بعال بيتا كاب آن العلي بتعمي حقوس نصباحيتو إيزابيل كدان سلازدليا حدا خدان نمجزاء ناب اندا بوتيك كدت كدان جزي آمس ودت نابت بلاسو تخيدمو كم تلمود بيتر تراي نيرو زرخبتو كاب قدم حجي بستفلي ملكعو لومي نايت بلاسو كفليت اروحو كوينو سبز بهالكاي نبرن دنقرقر بزبالة سميت بيتر مسحاتتتو بصراحة كم زوتو ينقرا إيزابيل جن أزي كم زي أمنان بطعم وشتاخم سربشتن بترجاجامي إندا نجرت تربشو نبرت بيتر حجون بصراحة كم زخونو تراي نقرا إيزابيل جن حجون مرباش تقطع بلتن بيتر تعجز مسودة حج زربا قديفة أجايش متوس لزلو نفسها نسجاو ركب كتدالو ينقرا إيزابيل بسمعتو نجر بطعمي تسنبد أبزي ولا حنتي ناي موديل سراح كم زيلن نعا زدالو مخنيتيو عبيت سب سلطان مساك دقسو سلازدليو كم زخونه ينقرا إيزابيل بعال بيتا أبز كم زلا يفلت مخانو انت دونجيا خا نعا دليو نابز كم زمت تنقرو جن حيال حلوا سلازلو بيتر زوال حدا ايسقون ولا حنت تليفون كي تدول بفقادا تليفونا كم تهبو قبر إيزابيل نفسها كترقاق اندافتنت نابشن تبيت كتكيد كم تدلي تنقرو بيتر كا حراي إلو فقدلا نابشن تبيت دحر مخادا أبورسا أوشتي زنبرا كلو نامنيت فح بببال حدا نقر كتهاد ملوز حقزا دليت قن والحانتي كتركب أي كالتن بيتر كا زخوانا نقر كتقبر مخانا سلازتردو نابتشن تبيت يعاتو مسان ترترت كاي حر أمو بحيلي هارما كاب حجي ندحار كابزي
نمهدام تجبرو فتنت أو كتبلن ولا حدا كرد أزخل كم زيلن ينقرا أبزغت ألت رئيت إيزابيل بيتر زهاوا كدان اندات خدنت أيناي تصبو أمخانو بيتر كوفيلو يمرز دهار بيتر أب كيرو جيرو تصباحي زلاي متصمو مستيتو خمزة رقاقا أي نقرا أي ستني انت بلت أقديدو خمزة استياسة لزفلتت بفقادة تقبيلات ستي أو خلو رأسا يزارمو هلواتات فئات ودغ دحر قرب هلواتها مسفلتت كأ حدا مننتو زي تفلت أسب يدفرا خمزة نبرا يردا اتسب كأ كدانو مستخدنا نبيتر جنزب هيبوكو تسكولو تري بيتر ناو آي خيدمو نافشنت بيت كيدا كتحت أبي نقرا ነገር ግን ብስተፈጥረ ነገር ብጣዕሚ ስለተጨነቀት እንቢ ትብሎሞ ፒተር ናብ ደገ ምስ ወፀ ንምህዳም ከተአዊ ዋላ ኳን ተፈተነት ወላ ሓደ ክረድኣ ዝኽእል ሰብ ኣይነበረን ፒተር ናብኡ ተመሊሱ ነዘን ቁሩብ መዓልታት ከምዚ ኢሉ ከም ዝቕጽልን ነፍሳ ነዚ ከተዳሉ ከም ዘለዋ ይነግራ ኢዛቤል ቀጺላ በዓል ቤታ እዚ ዘላቶ ቦታ ስለ ዝፈልጦ ንዓኣ ክደሊ ከም ዝመጽእ ምስ ነገረቶ እዚ ንዕኡ ወልሓንቲ ከም ዘይስግኦ ይነግራ ክትሕጸብ ከም ዘለዋ ነጊሩ ኣይኸይድ ተሓጺባ ምስ ተመለሰት ሕጂውን ከም ትልሙድ ዝተ ነገር ሒዙ ክጽበያ ጸንሐ ቀድም ኣቢሉ ከም ዝነገራ እዚ ነገር ንመዓልታት ከም ዚሉ ስለ ዝቕጽል ሕጂውን ዝሓዞ ነገር ክትሰቲ ይነግራ ንሳ ግን እቲ ዝስተ ነገር ቅድሚ ውሳዳ ናብ ወዳ ደዊላ ሰላም ክትብሎ ከም ትደሊ ትነግሮ ንሱውን ተሰማምዐ ዋላ ሓደ ነገር كم زي تفترة أمثلة سقيلة كتزارب نجيرو يفقدلا ነገር ግን ቴሌፎን ምጽዋዕ ምስ ጀመረ በኃይሊ ትውጭጭ እሞ ፒተር ሓሪቁ ይሃርማ ዝድውል ዘበረ ቴሌፎን ከኣ ይዓጾ ንሳ ቴሌፎን ዝተላዕለ መሲልዋ ነይሩ ናይ ርድኡኒ ጻውዒት ዝገበረት ፒተር ከኣ ብሕርቃን ንሱ ዝበላ ነገር ዘይትገብር እንተደኣ ኮይና ዝኸፈአ ነገር ከም ዝጽበያ ይነግራ ከም ትልሙድ ከኣ ሓደ ሰብ ይመጽሙ ወላኳ ብዘይድሌታ እንትኾነ ወሲብ ፍጽም ፈጺሞም ዘይኮነ ዝበሃል ደፊሩዋ እዩ ዝበሃል እቲ ሰብ ምስ ወጸ ከኣ ኢዛቤል ንፒተር ትጽውዖሞ ካብ በዓል ቤታ ጠኒሳ ከም ዘላ ኩሉ ግዜ ከኣ ርክብ ክትፍጽም ከም ዘይትኽእልን ኣብ ሓደጋ ከም ዘውድቓን ትነግሮ ነገር ግን ፒተር ወልሓንቲ ኣይገደሶን ከም ትልሙድ ሰባት ምምጻእ ይቕጽል ኢዛቤል ምልማን ኣያቋረጸትን ነፍሰ ጦር ስለ ዝኾነት ኣብ ህይወታ ከቢድ ጸገም ክፈጥር ከም ዝኽእልን እንዳ ነገረት ትልምኖ ነበረት انت زي امينوا خا ممرمري ماشنو امصيو كمرمرامو ጥንስት ምዃና ከረጋግጥ ትነግሮ ፒተር ከኣ ከም ዝከናኸነን ኣብ ቀረባ ግዜ ከኣ ካብዚ ዘላቶ ከም ትወጽ ይነግራ ኢዛቤል ናብ ክፍላ ትኸይድሞ ብሕርቃነቲ ገዛ ፋሕፋሕ ተብሎ ሃንደበት ግን ሓደ በሊሕ ነገር ትረክብሞ ነፍሳ ከተጥፍ ሓሰበት ግን ከኣ ፈሪሓ ሱቕ ኢላ ትድቅስ ፒተር ዘላቶ ኩነታት ንምርኣይ ናብ ኣይ ኸይድሞ كيحاسبو قدم بزرخبتو بليح نجر اف لبو توقومو انداغويت كافتي بلاسو توص بدحريت معصو ينيرو زوصتو ግን ولا حنتي موردي اي نبرون ولا حنت امارات سلازي نبرا دما دغيما كال موصي كتدلي نا وشتي تاعتو بيتر كا كله تجزا سلاز فلطو ددحري عند خدي غويا نبره ايزابيل كا ناب حدا سب زنبرو غزا تاعتو حنت هصان طريا نيرا ፒተር ከኣ ነፍስ ወከፍ ሰብ ዘለዎ ስለ ዝፈልጦ ትኺሉ ናብቲ ዝነበረቶ ከይዱ ይኹሕኩሕ እታ ቆልዓ ከኣ ወላ ሓንቲ ስለ ዘይትፈልጥ ከይዳ ትኸፍተሉ ናብ ውሽጢ ኣትዩ ከኣ ንኢዛቤል ይሕዛ ናብቲ ናይ ቅድም ገዝኣ ከኣ ይወስዳ ኣፋ ብፕላስተር ይዓብሳሞ ድሕሪ ቁሩብ ከኣ ንኢዛቤል በዓል ቤታ ናብቲ ፕላስ መጽዩ 407 ቁጥሪ ይኹሕኩሕ ፒተር ከኣ ከፈቶ ማርክ ሰቤቱ ናብዚ ከም ዝመጸትን ፒተር ዝበሃል ሰብ ናይ ስእሊ ውድድር ከም ዘለዋ ንዕኡ ከም ዝነገረቶን ይነግሮ ፒተር ቀጺሉ እዛ ዝብላ ዘሎ ሰብ ከም ዘይፈልጣን ሽሙ ከኣ ፒተር ዘይኮነ ጆን ከም ዝበሃልን ይነግሮ ማርክ ግን ምእማን ስለ ዝሰኣነ ደፊእዎ ናብ ውሽጢ ይኣቱ ነገር ግን ሰቤቱ ኣብቲ ቦታ የላን እታ ናይ ዓንቲ ወይ ቆልዓ ግን አምናይ ፒተር ገዛ ስለዝነበረት ማርክ ጥርጣሪኡ ልክ ከም ዘይነበረ ሓሰበ ፒተር ከኣ ማርክ ምስከደ ናብ ኢዛቤል ከይዱ ካፍቲ ዝኣሰራ ቦታ ይውጻሙ መግቢ ከም ትበልዕ ይገብር ድሕሪ ሕጂ ሓደ ሰብ ጥራይ ከም ተረፈን ምስኡ ርክብ ምስ ፈጸመት ከም ዝሰዳቅ ቃል ኣትወላ በስ ዓዚ ግን ፈትያ ጸሊኣ ሓራይ ከም ባል ወጻይ ወልሓንቲ ማራጽ ስለ ዘይብላ
حراي تبل ناب كفلاءاتي خاات دقس قدم حجي زدفروا سباتن نيشتي ودان بحسابات ريمو بطعمي تتشنق اما حساب نفس تخيدمو نفسها ختطفئ تفتن بيتر دمت سامعو بقلطف ناب اي خيدمو كابتي استحنقتلو يوردا بيتر كا قرب عقلن تغيرا ابز خلته معالتي ناب غزا كم سدا ينغرا دحر قرب عرفتي سلازدليا كم تدقس يغبرمو حدا دمو حيزلا يمص كاجن دحار ابز بلاصو تصنحالو كلته ወይ ሰለስተ መዓልቲ ከም ዝኾነ ይነግራ ንጽባሒቱ ንግሆ ፒተር ናብ ኢዛቤል ኸይድሞ ሎሚ ናይ መወዳእታ ሓደ ጋሻ ከም ዝመጽሞ ምስቲ ጋሻ ምስ ወደአት ናብ ገዝኣ ክትከይድ ከም ትኽእልን ይነግራ ንሳ ኸ ኣማራጺ ስለ ዘይነበራ ሓራ ኢላ ተሓጻጺባ ነቲ ሰብ ክትጽበዮ ጀመረት እቲ ሰብ ከኣ ይመጽሞ ኣብ ከንፈራ ዝተለኸይቶ ኣለኻኽያ ኣቓልቡ ይስሕቦሞ ብምድንጋር سمعت كوينو قس እንዳበለ ናብኣ ክቀርብ ጀመረ ንሳ ኸኣ ዘይሓሰቦ ቅድሚ ሕጂ ኣዳልያቶ ዝጸንሐት በሊሕ ነገር ኣፍ ልቡ ትወግኦ እቲ ሰብ ብሕርቃን ብጽፍዒት ገይሩ ይሃርማሞ ሓለዋታ ተጥፍእ ናብ ፒተር ከይዱ ኸኣ ዝገበረቶ ኩሉ ይነግሮ ፒተር ብጣዕሚ ሓሪቑ ናብቲ ዝነበረቶ ክፍሊ ይኸይድሞ ሎሚ ናይ መጨረሻ እዩ ኢለኪ እንታዲ ኾንኪ ኢኺ ከምዚ ዝገበርኪ ምስ በላ ከምኡ ዝበላ ከዕሽዋ ከም ዝኾነን ነቲ ሰብ ንምሕጓስ ምዃኑ ከም ትፈልጥን ቅድሚ ሕጂ ዝሓዘን ሰባት ክሳብ ሕጂ ከም ዘይፈነውን ከም ትፈልጥ ትነግሮ ፒተር ከኣ ካብቲ ሰብ ብጣዕሚ ብዙሕ ገንዘብ ምረኸበ ነይሩ በቲ ዝገበረቶ ነገር ብጣዕሚ ይሓርቕ ኢዳ ብካቴና ምስ ዓራት ገይሩ ኣሲርዋ ይኸይድ ኢዛቤል ሃለዋታ ካብ ዘጥፋኣትሉ ምስ ተበራበረት ሓደ ሓድሽ ሰብ መርፍእ ሒዙ ክወግኣ ከም ዝደለወ ትርኢ ብጣዕሚ ኸኣ ትስንብድ ሃንደበት ቴሌፎን ይድወለሉሞ ኣገዳስን ምስጢር ስለ ዝኾነን ሰብ ኣብ ጥቕኡ እንተሎ ናብ ደገ ወፂኡ ክዛረብ ይነግርዎ በዚ ሰዓት እዚ እቲ መርፍእ ኣቐሚጡ ናብ ደገ ክወፅእ ኢዛቤል ነዚ ኣጋጣሚ ብምጥቃም ኢዳ ቀጢን ስለ ዝነበረ ካብቲ ካቴና ኣምሊቓ ተውፅኦ እቲ ሰብ ክወግኣ ዝሓሰበ መርፍእ ወሲዳ እቲ ሰብ ምምጽኡ ምስ ሰማዕት ቀልጢፋ ናብ ዓራት ትኸይድሞ ከምቲ መጀመርያ ተኣሲራቶ ዝነበረት ብምሳል ዝተኣሰረት መሰለት እቲ ሰብ ከኣ ናብኣ ይመጽሞ ብጣዕሚ ሃፍታም ከም ዝኾነ ብገንዘቡ ንዓኣ ድላዩ ክገብራ ከም ዝኽእልን ነጊርዋ መርፍእ ክወግኣ ናብ ዝተቐመጠሉ ቦታ ይኸይድ ኢዛቤል ነዚ ኣጋጣሚ ነይራ ጽቡቕ ጌራ ዝተጠቀመትሉ ቀልጢፋ ኸይዳ እቲ ሰብ ንሱ ንዓኣ ክወግኣ ኢሉ ዝሓሰቦ መርፍእ ትወግኦ ቀልጢፋ ካብቲ ገዛ ትወጽሞ ብሓደጋ ግዜ መውጽኢ ተጠቒማ ናብ ታሕቲ ትወርድ ካብቲ ፐላሶ ወሪዳ ናብ ጽርግያ ጉያ ምስ ጀመረት ዝኾኑ ፖላይስ ኣብ መኪና ውሽጢ ኮፍ ኢሎም ትርኢ ኩሉ ነገር ምስ ነገረቶም ቀልጢፎም ረድኤት ከም ትረግብ ይገብሩሞ ናብቲ ዝሓበረቶም ገዛ ብምኻድ ኩሎም ኣብ ትሕቲ ቀይዲ የእትውዎም ናይቲ ፊልም መጨረሻ ናይ ኢዛቤል በዓል ቤታ ማርክ ምስ ወዳ ፖሊስ ብዝፀውዕዎም መሰረት ናብቲ ከባቢ ይኸድሞ እዞም ቤተሰብ ብሓጎስ ክትሓቋቁፉ እንዳረኣና ፊልሙ ኣብዚ ይውዳእ ናይ ብሌም ሚድያ ቤተሰብ እዛ ፊልም ከም ዝፈተኹማ ተስፋ ይገብር ዘለኩም ሓሳብ ኣብ ኮመንት ጽሓፉልና ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ክትገብሩ የዘኻኽረኩም ኣብ ካልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰሰናዩ